بسم الله الرحمن الرحيم. وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما والحقنا بالصالحين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا أنت ولينا فاغفر لنا واكتب لنا في هذه الدنيا حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين. ذكر أوراد يد وزيف آسي. ذكر أوراد يد وزيف آسي هكي كس كريت سي سيتمان. ذوي الاحترام حاضرين وسامعين ناظرين وناظرات، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. آز کرو اس اوراد فتحی اس متعلق یس بانی اسلام بالکشمیر حضرت میر سید علی الحمدانی رحمت اللہ تعالی علیہ رحمت واسع یس یہند اخ اہم وظیف یس یمو ریاست کشمیر کن مسلمان ہند خاطر تھو ات متعلق کت کہ امچ اہمیت امچ افادیت کیا چھ. یوتانی قرآن مجیدک تعلق چھ اللہ تبارک و تعالی چھ قرآن مجید اندر ارشاد فرماوان. مے کر قرآن مجید سور طہچ اخ آیت کریمہ تو برہ کن تلاوت. ات آیت کریمس اندر رب العالمین ارشاد فرماوان وسبح بحمد ربک قبل طلوع الشمس و قبل غروبها. بی ایسو اللہ تبارک و تعالی سن تسبیح پران سو تسبیح یا تسبیح سید اللہ تبارک و تعالی سن حمد آسی. قبل طلوع الشمس و قبل غروبها آفتاب طلوع سبدن بروٹ بی آفتاب غروب سبدن بروٹ. گو آفتاب طلوع سبدن بروٹ اللہ تبارک و تعالی سن ذکر کرن اللہ تبارک و تعالی سن تسبیح پڑھی تسن حمد بیان کرن تسن تحمیدات تحلیلات تکبیرات تسن تعریفات کرن تسن تسبیح بیان کریں یشو رب العالمین سن قرآن مجید اس حکم وسبح بحمد ربک قبل طلوع الشمس و قبل غروبها. بی ایسو اللہ تبارک و تعالی سن تسبیح پران سن تسبیح پران یا تسبیح سیت اللہ تعالی سن حمد تی آس. قبل طلوع الشمس آفتاب طلوع سبدن بروٹ بی آفتاب غروب سبدن بروٹ. اوی سب احادیث رسول اندر صلی اللہ علیہ وسلم اندر چوچان ہے کہ یمن دون موقن پیٹھ انہی نماز اصر پیٹھ غروب آفتاب استائی چھو ذکر اللہ کرنچ واریا فضیلت احادیث رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اندر آمز. اتھائی پوچ نماز فجر پیٹھ طلوع آفتاب استائی یعنی اشراق وقت استائی یعنی اشراق وقت شروع چکا سا آت ٹائم اس تیش ذکر اللہ کرنس احادیث رسول اندر صلی اللہ علیہ وسلم اندر بے شمار فضیلت آمز. ابو داود حدیث چھو حضرت انس بن مالک شیمی حدیث چھ روایت کران فرموان فرمو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لَأَنْ أَقْعُدَ مَعَ قَوْمٍ يَذْكُرُونَ اللَّهَ تَعَالَى مِنْ صَلَاةِ الْغَدَاةِ حَتَّى تَطْلُعَ الشَّمْسِ أَحَبُّ إِلَيَّ مِنْ أَنْ أُعْتِكَ أَرْبَعَةً مِنْ وُلْدِ إِسْمَعِيلِ. حضرت نبی آخر زمان صلی اللہ علیہ وآلہ وسلم فرمو میں چھو پسند حدیث کن الفاظن پر الگورش کران سمجھن پا جی کہ ایم وقت ذکر اللہ کرن ویل ایم وقت ذکر اللہ کرن یو کوتا پسند چھو پیغمبر آخر زمان صلی اللہ علیہ وآلہ وسلم ایم وقت یہ ذکر اللہ کرن چھ یہ جماعت کسا خوش قسمت جماعت چھ یہ جماعت کسا سعادت مند جماعت چھ یعنی ایم ٹائم یعنی فجروک فرض ادا کرن پت ذکر اللہ کرن ویل ات مجلس ذکر اس من شامل سبدن ویل ات مجلس ذکر اس من بہن ویل یم کہتا خوش قسمت چھ. حضرت نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم چھ فرموان میں چھو پسند کہ بہم تت جماعت سید یس جماعت صبح فجر
ادا کرنہ پت آفتاب طلوع سپدنس تان ذکر اللہ کر یہ مے پسند یم کت کھوت یم چیز کھوت یم کھوت کہ بہ کر اسماعیل علیہ السلام سندو اولادو اندر ژور غلام آزاد یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو مے چھ پسند حضرت اسماعیل علیہ السلام سندو اولادو مز ژور غلام آزاد کرن کھوت کہ بہ بہم تت جماعت سیت تمن صاحبن سیت تمن زاکرینن سیت یم فجرک فرض ادا کرن پت آفتاب طلوع سپدنس تان ذکر اللہ کر گو فجرک فرض ادا کرن پت آفتاب طلوع سپدنس تان ذکر اللہ کرن یہ کوتا چھ خدائے سندس رسول محترم صلی اللہ علیہ وسلم پسند یوتا پسند چھس کہ حضرت پیغمبر آخر زمان صلی اللہ علیہ وسلم چھ فرمان مے چھ پسند حضرت اسماعیل علیہ السلام سندو اولادو اندر ژور غلام آزاد کرن کھوت کہ بہ بہم تت جماعت سیت تمن زاکرینن سیت یم فجرک فرض ادا کرن پت آفتاب طلوع سپدنس تان ذکر اللہ کر اوی لکھ فقہائی کرامو فجرک فرض ادا کرن پٹھ طلوع آفتابس تان کلام دنیا کرن چھ مکرو حضرت مولانا زکریہ رحمہ اللہ چھ لکھان فضائل اعمال کس فضائل ذکرس مز فقہ احناف یم چھ فقہ مالکیہ یم چھ تم چھ لکھان کہ فجرک فرض ادا کرن پت طلوع آفتابس تان کلام دنیا کرن یا سو چھ مکرو کیاز ام ٹائم چھ ذکر اللہ کرن سٹھا ضروری سٹھا اہم کیاز ام ٹائم ذکر اللہ کرن ات چھ بے شمار فضیل احادیث رسول اندر صلی اللہ علیہ وسلم اندر آمد کچھ فضیلت چاہت حضرت نبی آخر زمان صلی اللہ علیہ وآلہ وسلم فرمو حضرت انس بن مالک چھ یم حدیث چھ روایت کرن چھ ترمذی شریف و حدیث مشکاتس مز تو درج فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی الفجر فی جماعت ثم قعد یذکر اللہ تعالی حتی تطلع الشمس ثم صلى ركعتين كانت له كأجر حج وعمره كانت له كأجر حج وعمره رسول الله صلى الله عليه وسلم فرمو يصبو فجرك فرض با جماعت پای من صلى الفجر في جماعة يص فجرج نماز پر با جماعت ثم قعد يذكر الله تعالى ام پت بهي فجرک فرض ادا کرن پت اللہ تعالیٰ سن ذکر کرن خطر تیتس کالس آفتاب طلوع سپد ثم صلی رکعتین ام پت پر نماز اشراق چ زرکس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو گویا اللہ تبارک و تعالیٰ چھ امس ام وقت یعنی فجرک فرض ادا کرن پت آفتاب طلوع سپدنس تان ذکر اللہ کرن ام پت نماز اشراق چ زرکز پرت نیرون مجی شریف منز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اللہ تبارک و تعالی چھ امس ذاکرس امس ذکر کرن والس ات عمل اکہ حجک تو عمرک ثواب عطا کرا بکس روایتس مزا فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تامہ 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 برابر حجک تو عمرک ثواب برابر حجک تو عمرک ثواب برابر حجک تو عمرک ثواب یس صبح با جماعت پر ایم پت روز صبح فجرک فرض با جماعت ادا کرن پت ات جائی نماز فجر ادا کرمت آسس یعنی مجی شریف سی منز ذکر اللہ کرنس مز محو تو مصروف تیتس کالس آفتاب طلوع سپدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ام پت نیری نماز اشراق چ زرکز پرت اللہ تبارک و تعالی چھ امس خوش قسمتس اکہ حجک تو عمرک ثواب عطا کر حضرت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو برابر حجک تو عمرک ثواب برابر حجک تو عمرک ثواب برابر حجک تو عمرک ثواب سبحان اللہ وہ چھ سمجھن کہ صبح فجرک فرض ادا کرن پت آفتاب طلوع سپدنس تان ذکر اللہ کرن ذکر اللہ چ مجلس من شامل سپدن ام پت نماز اشراق چ زرکز پرت نیرن یوتا ثواب چھ ات بارگاہ قدرتس من اکہ حجک تو عمرک ثواب ماشاء اللہ کتیا خوش قسمت چھ تم یم صبح فجرک فرض ادا کرن پت آفتاب طلوع سپدنس تان ذکر اللہ کران چھ ات ذکر اللہ چھ مجلس من شامل سپدان چھ ام پت نماز اشراق چھ زرکز ادا کرن پت مجلس من رخصت سپدان
حضرت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہن پنن عادت شریف پچ اس حضرت جابر بن سمرہ رضی اللہ عنہ چھ حدیث چھ روایت کران صحیح مسلم حدیث چھ امام ابو داؤد چھ ابو داؤد اس مز اونمت امام احمد بن حنبل سب چھ پنس مسند اس مز انان فرمو رسول راوی حدیث فرمان ان النبی صلی اللہ علیہ وسلم کان اذا صلى الفجر جلس فی مصلاه حتى تطلع الشمس حسنا عادت مبارکہ اس پیغمبر کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہوں یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صبح فجر فرض پران اس جلس فی مصلاہ حضور علیہ الصلوۃ والسلام اس پنس مصلاس پٹھی تشریف تھا پنس مصلاس پٹھی بہوان کتس کالس ایتس کالس آفتاب اس طلوع سپدان اصل پہ گو فجر فرض ادا کرن پت ات جائے یا جائے فجر نماز پرمس آسس روزن اللہ تبارک و تعالی سن ذکر مز معو اللہ تبارک و تعالی سن ذکر کرن تیتس کالس ایتس کالس آفتاب طلوع سپد یہ عادت مبارکہ یہ سنت حضرت نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم یہ چھ وجہ محسن کشمیر بانی اسلام فی الکشمیر حضرت میر سید علی رحمدانی رحمت اللہ علیہ یمو تھو اس کشیر مز اوراد فتحی حکم اوراد فتحی پرن پرن حکم دیت یمو صبح فجر فرض ادا کرنا پات تاکہ گسو اس ات ثوابس من شامل گس یہ اجر عظیم اس نصیبس حجک تو عمرک ثواب بی گس حضرت نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم ہندس ات مبارک سنتس پٹھ تہ عمل یل اوراد فتحی اس پٹھ اس غور و فکر چ کران اوراد فتحی اس مز یم کلمہ درج چھ یل اس یمن پٹھ غور و فکر چ کران حدیث مبارک اس اندر آمد چھ ترمذی شریف چھ حدیث ابو داؤد اس مز تہ حدیث سنن نسائی اس مز تہ حدیث مولانا زکریا صاحب رحمہ اللہ تم چھ فضائل اعمال کس فضائل درود اس مزید حدیث اس آنا حضرت فضالہ بن عبید رضی اللہ عنہ چھ حدیث چھ روایت کران فرمان بینما رسول اللہ صلی اللہ علیہ وسلم قائد اذ دخل رجل فصلى فقال اللهم اغفر لي وارحمني فقال رسول الله صلى الله عليه وسلم عجلت ايها المصلي راوی حدیث فرمان اسی در خدمت نبی اکرم صلی اللہ علیہ وسلم اسی حضور علیہ الصلوۃ والسلام حدیث خدمت رسالت اسمز یل اک صاحب آو ام پر نماز نماز ختم کرن پت کور ام مختصر دعا اللهم اغفر لي وارحمني اے خدای مے کر مغفرت بھی کر مے پٹ رحم فقال رسول الله صلى الله عليه وسلم پس سب دای مخاطب امس نماز سکون نماز نماز کو سوسی و صحابی رسول صلى الله عليه وسلم حضرت پیغمبر کریم صلى الله عليه واله وسلم گئ امس کو مخاطب فرمو حق اجلت ايها المصلي اي نماز پرن والے چکرت نماز پرنس من جلدی یلت نماز پرخ اذا صليت فقعد یلی نماز اسک پران نماز پرن پتے ازن رخصت گسان کی تیل کیا آس کران اذا صلیت فقعد نماز پرن پت آس ہنا بہوان نماز پرن پت گس بہن بہت کیا گس کرن فحمد اللہ بما ہو اہل ہو ام پت پز بہت اللہ تعالی سن حمد کرن تتھے پٹ ات پٹ اللہ تعالی سن حمد کرن حق چھ اللہ تعالی سن تعریف کرن تتھے پٹ اللہ تعالی سن پاکی بیان کرن تتھے پٹ ات پٹ اللہ تبارک و تعالی سن سدی پاکی کرن پاکی بیان کرن حق چھ اللہ تبارک و تعالی سنز پاکی بیان کرنے پت اللہ تبارک و تعالی سنز حمد کرنے پت وصلی علیہ ام پت پیز میں پیٹ درود پرن سم مدعوہو ام پت گیسی اللہ تبارک و تعالی سنز دعا کر یعنی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم چھ بزری صحابی سیر چھ امتس یہ حکم دیوان یہ تعلیم دیوان کہ یل تی نماز اسی پران نماز پرن پتہ گیسن رخصت گسن ماشی شیپ مز نبر نیرون کی یلی نماز پرا اوشو یا جائی نماز پرمس آشو ام پت اوشو نماز پرن پت بیوان بہت کے اوشو کران بہت اوشو اللہ تبارک و تعالی سن ذکر کران اللہ تعالی سن ہم اللہ تعالی سن حمد کران بیان اللہ تعالی سن پاکی کران بیان اللہ تعالی سن کبریائی کران بیان تتھے پٹ ارت پٹ اللہ تعالی سن حمد شو بھی بیان کرن اللہ تبارک و تعالی سن ذکر کرن پت اللہ تبارک و تعالی سن تعریفات کرنے پت تحمیدات تحلیلات تسبیحات پڑھنے پت ام پت اوزو مے پٹھ درود پران مے پٹھ درود پڑھنے پت اوزو اللہ تبارک و تعالی سکن رجوع کرن تسکن دعا کرن راوی حدیث فرمان ثم صلی رجل آخر ام پت آو اک بیاک صحابی اک
أم پر نماز فحمد الله وصلى على النبي صلى الله عليه وسلم أم کر الله تعالى نماز پرن پات الله تعالى سنس پوكي بيان الله تعالى سنس حمد بيان أم پت پرن درود برزات اقدس جناب محمد رسول الله صلى الله عليه وسلم أم اس فرمو رسول الله صلى الله عليه وسلم أيها المصلي اد اتجب اي نماز پرن والي وين کرس دعا چون دعا گس قبول گو ثابت سبجاو نماز ختم کرن پتے چھن ایکس مسلمانس نماز نش رخصت گسن کی مسجد شیخ مز نبر گسن کی بلکہ چھ نماز مکمل کرن پت ات جائے بہن ہنا بہن ہنا قرار کرن ایم پت اللہ تبارک و تعالی سن ذکر کرن اللہ تبارک و تعالی سن حمد کرن بیان اللہ تعالی سن پوکی کرن بیان تسبیحات پرن تحلیلات پرن تحمیدات پرن ام پت حضور صلی اللہ علیہ وآلہ وسلم پر درود پرن درود مکمل کرن پت درود پرن پت اللہ تبارک و تعالی سکن دعا کرن یس دعا ام پت کرن ای حضور صلی اللہ علیہ وسلم فرمو یہ دعا چھ بارگاہ قدرت اس مز قبول سبدا یہ چھ وجہ یل اس اوراج فتیس پر غور فکر کران چھ کہ اوراج فتیس مچ برابر ترتیب حضرت امیر نی ہے تھمس گڈنے چھ اللہ تعالی سن حمد اللہ تعالی سن پاکی تحلیلات تحمیدات تسبیحات تسن توحید ام پچ برابر حضور علیہ الصلوۃ والسلام پر درود درود و سلام ام پچ دعا گو یس ترتیب یت حدیث اس مز پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم و بذریعہ صحابی سرسی امت اس تعلیم خطر دیت کہ نماز مکمل کرا ہوشو نماز پرا ہوشو نماز مکمل کرنے پتہ گشن نبر نیارون کی نماز مکمل کرنے پتہ گشن مسجد نش گرون کن سبن رخصت کی گرون کن سبن روان کی تیل کے ہوشو کران نماز مکمل ہوشو کران نماز مکمل کرنے پت ہوشو ات جائے بیوان اللہ تعالیٰ سن ذکر کرنے کت تو وچو وچان اس قدب احادیث من چو محدیثین کرامو باب گنمت الذکر بعد الصلاة نمازو پت ذکر کرنک باب احادیث رسول من صلی اللہ علیہ وسلم من شو آمود کہ حضرت نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم کو ذکر اس کرن نمازو پر تو یلی اس اوراد فتحیس پر گور فکر کران چھ اوراد فتحیس پر تدبر کران چھ اوراد فتحیس من شو یہی ترتیب حضرت امیرن تھمس گور چھو اللہ تعالیٰ سن حمد اللہ تعالیٰ سن کبرائی تسبیحات تحلیلات تحمیدات تکبیرات ام پچو برابر درود السلام برزات اقدس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ام پچ دعا ام پتیم اوراد فتی اسمز کلمہ درج حضرت امیرن تھیمت اس وچھو کہ یہ کلمات یم چھ یہ اس کا فضیلت چھ احادیث رسول اندر صلی اللہ علیہ وسلم اندر آمد یہ کلمات چھ تم مبارک کلمات یہ پیغمبر کریم صلی اللہ علیہ وآلہ وسلم پان پرمت چھ یمن کلماتن ہنس بے شمار فضیلت احادیث رسول صلی اللہ علیہ وسلم اندر آمد انشاءاللہ العزیز اس کرو تم برابر بیان وما علینا اللہ